نبی سوہݨے دے رنگے ہوئے۔ اللہ سئیں فرمائے، محبوبا کائنا ݙٹھا ہاوی، جئیں ویلے حضرت ابراہیم علیہ السلام نمرود بادشاہ نال مناظرہ کھڑا کریندا ہا۔ سئیں کیا کھڑا اکھیندا ہا؟ اتھاں آہدا پئے جو کائنا ݙٹھا ہاوی، ولا آہدے اذ قال ابراہیم، یاد کر میݙا سوہݨا محمد آ، جیڑھے ویلے ابراہیم کھڑا اکھیندا ہا، ربی الذی یحیی و یمیت، میݙا رب او ہے جیڑھا جیویندا وی ہے تے مریندا وی ہے۔ زندگی وی میݙا رب ݙیندے، موت وی میݙا رب ݙیندے۔ اپݨا ایمان ہی ہے یا کائنا؟ لیکن اے خوشی دا ݙیہاڑا ہے جو تہاں تاں اڄ اللہ دی راہ وچ قربانیاں وی کیتی ٻیٹھو، تے ولا اڄاں وی مونجھے تھئے ٻیٹھو جو سبحان اللہ نہ وے کریندے۔ اللہ سئیں فرمائے، محبوبا کائنا ݙٹھا ہاوی، ولا آہدے یاد کر ہاں محبوبا، جئیں ویلے ابراہیم کھڑا اکھیندا ہا، میݙا رب او ہے جیڑھا جیویندا وی ہے تے مریندا وی ہے۔ زندگی وی میݙا رب ݙیندے، موت وی میݙا رب ݙیندے۔ میݙے نبی سئیں دے دیوانے، جئیں ویلے ابراہیم دعویٰ کیتے، اتھائیں نمرود بادشاہ ٻولے، آکھے جیویندا تاں میں وی ہاں، مریندا تاں میں وی ہاں۔ وے او کیویں؟ ݙو قیدی سݙویندے، ہک رہا تھیوݨا ہا، ٻئے کوں پھاسی ملݨی ہئی۔ جینکوں پھاسی تھیوݨی ہئی، اونکوں رہا کریندے، جینکوں رہائی ملݨی ہئی، اونکوں پھاسی تے چڑھیندے۔ آکھے ابراہیم ݙیکھاں، اے پرسوں مر ونڄے ہا، اینکوں زندگی ودھا چھوڑیم، اے جیندا ودا ہا، اینکوں میں مار چھوڑیم۔ جیویندا تاں میں وی ہاں، مریندا تاں میں وی ہاں۔ آ فرمائے نے، وے نامرادا، اے میݙے رب دے مارݨ جیواوݨ دا ایہو ترجمہ تاں کائنی۔ چلو جے اگر اے مناظرہ تیکوں وارے نہیں آیا، آ ول ٻیا مناظرہ رکھیں۔ اوں آکھے ٻیا مناظرہ کیا ہے؟ فرمائے نے، فإن اللہ یأتی بالشمس من المشرق فأت بہا من المغرب۔ میݙا رب او ہے جیڑھا مشرق کنوں سجھ ابھریندے تے مغرب وچ غروب کریندے۔ جے اگر توں بھائیوال بݨدیں، جے توں آہدیں میں وی رب آں، ول مغرب کنوں ابھار ݙکھا۔ جیڑھا مغرب کنوں سجھ کڈھیسے، ابراہیم اونکوں خدا منیسے۔ مسلمانو، آپ تاں فرما ݙتے جو میݙا کریم رب مشرق کنوں سجھ ابھریندے، توں مغرب کنوں کڈھ۔ علماء فرمیندن جو اتھائیں بادشاہ اے تاں آکھ سڳدا ہا جو مشرق کنوں تاں میں سجھ کڈھینداں، توں اپݨے خدا کوں آکھ مغرب کنوں کڈھاوے۔ آکھ سڳدا ہا یا کائنا؟ سبحان اللہ نوے ݙا آمدی تاں چلو سر تاں لوڑو ٻیٹھے۔ یار جینکوں سبحان اللہ نہیں آمدی اوندی تاں مجبوری ہے، تے جینکوں آمدے آکھݨ دا، ہوندا آکھݨ دا ضروری ہے۔ آکھ سڳدا ہا یا کائنا؟ لیکن مسلمانو، اللہ سئیں فرمائے، فرشتو تیار تھی ونڄو، اگر نمرود ایہو دعویٰ کریندے، تہاں تیاری کرو، اساں یار کوں کوڑا کائنا تھیوݨ ݙیسوں، اساں مغرب کنوں وی سجھ ابھار کھڑیسوں۔ آپ فرمائے نے، جے اگر توں رب ہئیں تاں مغرب کنوں سجھ کڈھ ݙکھا۔ ول کیا کڈھیا؟ قرآن آہدے، فبہت الذی کفر، کافر اصلوں لاجواب تھی ڳیا، حیران تھی ڳیا، مبہوت تھی ڳیا، اصلوں چٹن تھی ڳیا۔ جیڑھے ویلے ڳالھ کوئی نہ بݨیوس، ول آکھے چیخا بھا دا لا چھوڑو، ابراہیم سئیں کوں بھا دے وچ پا چھوڑو۔ مسلمانو، لمبی چوڑی دیوار بݨایو نے، ہوندے وچ 40 ݙیہاڑے تک ٻالݨ کٹھا تھیندا رہ ڳئے۔ بادشاہ دے طرفوں اعلان ہا، جیڑھا ٻالݨ کٹھا نہ کریسے، اونکوں سزا ݙتی ویسے۔ کوئی لکڑ سٹیندا پئے، کوئی منڈھی سٹیندا پئے، کوئی پلال پیا سٹیندے، یارو کوئی کپڑے پیا سٹیندے۔ جیڑھے ویلے چیخا تیار تھی ڳئے مسلمانو، ٻہوں ساری بھا، ٻہوں سارا سیک۔ فرمائے نے بلندی تے پرندہ جو ٹپدے، سیک کنوں اوہی جل تے وچ ڈھے پوندے۔ انہاں آکھیا، سئیں چخا تاں وݙا لا گھدے سے، لیکن جیڑھا ابراہیم سئیں کوں بھا اچ سٹݨ ویسے، او ای تاں جیندا کائنا ولسے، کروں تاں کیا کروں؟ شیطان ول اتھائیں انہیں کوں خیال ݙیوائے، اتھائیں مینار چا بݨاؤ۔ اے جیویں غلولی ہووے نا سئیں غلولی، تے ولا اوندے انگھا بݨا، ربڑ لا، غلول جو سٹن او کتھائیں ونڄ پمدے، ایویں ہے یا کائنا؟ تے او منجنیق ایجھے قسم دی پینگھ بݨائی ڳئی جو اتھوں جو جھوٹا ݙیوں ایندے ہتھ پیر ٻدھ تے اساں اتھائیں کھڑے رہوں تے نبی بھا اچ ونڄ پوے۔ لیکن مسلمانو، جیڑھے ویلے پینگھ بݨائی ڳئی، ہتھ پیر ٻدھے ڳئے، جھوٹا ملݨ آلا ہا، فرشتیاں آکھیا، کریما، تیݙے یار کوں ازمیندوں، پکا یار اے یا کچا یار؟ اللہ سئیں فرمایا، ساݙا تاں ݙاڈھا پیار اے، جے ازمیندو تاں ازماؤ چا۔ میں عرض ٻیٹھا کرینداں، سیدنا حضرت ابراہیم علیہ السلام جیڑھے ویلے پینگھ تے ٻیٹھن، ہتھ ٻدھ ݙتے نے، پیر ٻدھ ݙتے نے، فرشتیاں آکھیا، اللہ سئیاں، ہݨ اینکوں جھوٹا ملݨا اے، اے بھا اچ ونڄ پوسے۔ تے تیں آکھے، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ حضرت ابراہیم علیہ السلام میݙا گہرا یار اے۔ سئیں اڄ موکل نوی ݙیندا، ازماؤں تاں سہی کوں، پکا یار اے یا کچا یار اے؟ سبحان اللہ زور دا آکھو چا۔ اڄاں تہاں تاݨی جیں ویلے پُڄسن ہوں ویلے مہربانی کرے جو حالی تاں سبحان اللہ آکھے جو۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنگے ہوئے، اللہ سئیں فرمائے، فرشتو تہاکوں اجازت ہے، ونڄو جیویں ازماؤ، میݙے یار کوں ازما گھدو۔ مسلمانو، ہک بارش دا فرشتہ آئے، آکھے نے، حضرت ابراہیم سئیاں، میں بارش تے مقرر ہاں، بارش میں وسینداں۔ آکھیں تاں میں بارش وسیساں، ساری بھا وسما چھڑیساں۔ فرمائے نے، ݙساں آپ آئی ہوں پٹھی۔ سئیں پٹھا تاں میکوں ہوں کائنی، آیا تاں میں آپے ہاں۔ فرمائے نے، ولا تیݙی مدد دی ضرورت کائنی، او ڄاݨے تے اوندا خلیل ڄاݨے۔ ول ہوا والا فرشتہ آئے، سئیں میں ہوا تے مقرر ہاں۔ سئیں جے آکھیں ہوا گھلیساں، ایہا ساری بھا تیݙے دشمنیں تے پیساں۔ فرمائے نے، آپے آئی ہوں پٹھی؟ سئیں آیا تاں آپے ہاں۔ فرمائے نے، تیݙی مدد دی اساکوں ضرورت کائے۔ ول حضرت سیدنا جبریل علیہ السلام، کل فرشتیں دا رسول، کل فرشتیں دا سردار، جیڑھے ویلے پہنچے حضرت ابراہیم کنے، آہدے، سئیاں میکوں ڄاݨدیں جو میں جبریل ہاں؟ اللہ 600 پر میکوں نور دا ݙتے، جے ہک پر کھنڈاواں، مشرق مغرب کوں چا لکاواں، آکھیں تاں میں پر لاہ چھوڑاں، ایہا بھا تیݙے دشمنیں تے پا چھوڑاں۔ آ فرمائے نے، جبریل آپے آئیں یا رب پٹھی؟ سئیں پچھا تاں کینسی، آیا تاں میں آپے ہاں۔ فرمائے نے، ول ونڄ، میکوں تیݙی مدد دی لوڑ کائنی، اوندی ݙتی صبر اچ کوئی تھوڑ کائنی۔ مسلمانو، حضرت جبریل عرض کیتے، ہاں میݙا سوہݨا، چلو میں کنوں مدد نوی منگدا، کوئی حکم ہووی تاں ݙس، میں اتھاں ونڄ سڳداں جتھاں کئی وی نہیں ونڄ سڳدا۔ آ فرمائے نے، یار میکوں تیݙے ݙسݨ دی لوڑ کائنی، میݙے رب کریم دے علم اچ کمی تے تھوڑ کائنی۔ او ڄاݨدا رب جلیل اے، بھا وچ پیا ویندا اوندا یار خلیل اے۔ مسلمانو، یا تاں جبریل کھڑا کہندا ہا، سئیں میں اتھاں ونڄ سڳداں جتھاں کوئی نہیں ونڄ سڳدا۔ لیکن جئیں ویلے وارا میݙے سوہݨے محمد دا آیا، جݙاں رب مدنی کوں معراج کرایا، جݙاں میݙا محمد سدرۃ المنتہیٰ تے قدم ٹکایا، جبریل اتھائیں ہتھ ٻدھ تے مکلایا۔ فرمائے نے، جڳواوݨ آلا توں، گھن تے آوݨ آلا توں، ہݨ پیا مکلیندیں۔ آہدے، میݙا سوہݨا، جتھوں گھن آیاں او ملک ہا تیݙے گھنڈ پاوݨ دا، جتھاں ویندا پئیں اتھاں ملک اے گھنڈ لہاوݨ دا۔ میݙا سئیاں، جے ہک وال جتنی اڳی تے ونڄاں، میں تاں سڑ ویساں۔ حضور فرمایا، اچھا جبریل، مجبور ہئیں، اڳی تے نوی ونڄ سڳدا؟ ہاں سئیں، میں نمی ونڄ سڳدا۔ فرمائے نے، توں تاں آہدا کھڑا ویں، اتھاں ونڄ سڳداں جتھاں کئی نہیں ونڄ سڳدا۔ وے اکھ پٹ تے ݙیکھاں، ہݨ میں محمد اتھوں ونڄ سڳداں جتھاں توں وی نبی ونڄ سڳدا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنگے ہوئے فرمائے نے، جبریل، میݙے ݙاݙے کنوں پچھا ہاوی تے تیݙا احسان کھڑے۔ اچھا، ہݨ جتھاں توں نبی ونڄ سڳدا، میں محمد ونڄ سڳداں؟ جے اگر تیݙی کوئی عرض ہووے تاں ݙس، اساں کرم کر چھوڑیسوں۔ حضرت جبریل آہدے، میݙا کریما، ٻئی تاں کوئی عرضی کائنی، لیکن ایہو ہکو عرض ہے، جݙاں رڄ رڄ رب دا دیدار پاویں، جݙاں گناہگار امت دی ڳال چلاویں، میݙا کریما، ساریاں کنوں پہلے میݙا ایہو عرض منواویں، جݙاں رب قیامت دا ݙینہہ بݨاوے، جݙاں تیݙی امت کوں پل کنوں ٹپواوے، پہلے جبریل دے پر وچھواوے، جبریل تیݙی امت کوں پریں تے چاوے، پل کنوں پار پچاوے۔ کریما، تیݙی امت میکوں وی پیاری ہے، میں آہداں ٹردیاں انہیں کوں دھوڑا تک نہ آوے۔ اوئے مسلماناں، فرشتے وی تیݙے نال پیار کرن، اڄاں سبحان اللہ کائنا آکھیسیں۔ حضور دے رنگے ہوئے، حضور خوش تھن، فرمائے نے، جبریل، مونجھا نہ تھی، جے تیکوں میݙی امت دی اتنی محبت وصول ہے، مبارک ہے، تیݙا لاݙ قبول ہے۔ حضور کریم دے رنگے ہوئے، سرکار دا کرم کیتے، اتھ جیڑھیاں ڳالھیں تھیاں تھیاں، لیکن عاشق اعلیٰ حضرت عظیم البرکت، میݙے مسلک دا امام، امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ دی روح تڑپ پئی اے۔ رو تے آہدے، یا رسول اللہ، سئیں پل سے گزارو، سئیں سر تیݙے تے طٰہٰ دا تاج ہووے، امت جاݨی جبریل دی محتاج ہووے۔ یا رسول اللہ، پل سے گزارو، رہگزر کو خبر نہ ہو، جبریل پر بچھائیں تو پر کو خبر نہ ہو۔ آہدے، میݙا کریما، اساکوں عشق دا او جوہر ݙیواویں۔ سئیں جبریل پر جو وچھاوے، ساݙی لت جبریل دے پریں تے نہ آوے۔ سئیں تیݙا عشق جو ساکوں اݙاوے، صحیح پروں ڄل کھڑاوے۔ فرمائے نے، سئیاں، پریں دے محتاج تاں او ہن جیڑھے ٹرن، تے جینکوں تیݙا عشق اݙاوے، او کیوں غیریں دی محتاجی وچ آوے؟ سبحان اللہ، زور دا۔ نبی سوہݨے دے رنگے ہوئے۔ ہݨ حضرت ابراہیم علیہ السلام فرمائے، جبریل، میکوں تیݙے ݙسݨ دی ضرورت کائنی، سب کجھ تاں پتہ ہے جو کیوں پیا ویندے بھائی۔ فرمائے نے، جݙاں جبریل کوں واپس ولیندن تے دشمن رسے کٹیندن، جݙاں جھوٹا ݙیندن، رسا کٹیندن، ول رب کریم ہوݨی ہوں ویلے وی بھا نال الیندن۔ یا نار کونی بردا و سلاما علی ابراہیم۔ فرمائے نے، او بھا، جی صدقے ونڄاں میݙا مٹھا خدا۔ فرمائے نے، میݙے ابراہیم تے ٹھنڈی تے گلزار بݨ ونڄ، باغ تے بہار بݨ ونڄ۔ مسلمانو، اللہ سئیں ایویں نہیں فرمایا جو صرف ٹھڈی تھی ونڄ۔ علماء فرمیندن، اگر اللہ سئیں صرف آکھیا نا جو بھا ٹھڈی تھی ونڄ، قیامت تئیں اے تیکوں جلاوݨ دا کم نہ ݙیوے ہا، کھاݨے پکاوݨ دا کم نہ ݙیوے ہا، بس ٹھڈی تھی ونڄے ہا۔ اللہ سئیں فرمائے، اتنی ٹھڈی نہ تھی، گلزار بݨ ونڄ، اتنی ٹھڈی نہ بݨ جو میݙے یار کوں سی لڳے، نہ نہ، سلامتی والی ٹھنڈی تے گلزار بݨ ونڄ، یار میݙا آمدا پئے، باغ تے بہار بݨ ونڄ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے دیوانے، جئیں ویلے اللہ سئیں بھا نال الائے، تے ایہا آواز ول حضرت ابراہیم دے کنیں ڳئی ہے، عاشق دی تاں روح تڑپ پئی ہے۔ ہوں ویلے حضرت ابراہیم دی دھاڑ نکل ڳئی ہے۔ فرمائے نے، ابراہیم، وݙے وݙے امتحان ݙتے نی تے کائن وی رنا۔ او دشمن نال مناظرہ کرݨا ہا تے کائن وی رنا۔ جݙاں قید کیتے نے تے کائن وی رنا۔ ہݨ جیڑھے ویلے تیکوں بھا وچ پئے سٹیندے ہن، ول وی کائن وی رنا۔ جݙاں میں بھا گلزار بݨائی اے، تیݙی دھاڑ کیوں نکل ڳئی اے؟ رو تے آہدے، کریما، عشق لاوݨ آلا ابراہیم ہووے، تہاݙی غیریں نال الاوݨ دی سکیم ہووے۔ سئیں جو ݙکھ پڄاویں ہا، میکوں پڄاویں ہا، محبوب میݙا تھی، بھا نال تاں نہ الاویں ہا، او جیڑھا غیر نال الاݨی، او میݙے نال الاویں ہا۔ اوئے مسلمانو، محب جیڑھا، او آہدے محبوب سوا میݙے ٻئے نال الاوے وی نہ، ݙیکھے وی نہ، ڳالھ ہی نہ کرے، بھاویں ݙکھا تھیواں، بھاویں سکھا تھیواں، ہر ویلے محب میݙے نال الاوے، محبوب میݙے نال الاوے تے میں ہوندے نال الاواں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنگے ہوئے، وقت مختصر، پورے واقعات تاں نہیں بیان ہو سڳدے، لیکن